ہائے، ہائے۔ محسن سئیں جݙاں اڄڑی ہے قبراں نال تاں قبراں ای نی رلیاں۔ بھلا ہووی یار، بھلا ہووی، بھلا ہووی، بھلا۔ داد ہتھ نہ مار۔ جݙاں وسدی آئی جبریل دربار سدیندا آئی۔ ہائے، بھلا ہووی، مانو کرا میرا۔ جݙاں وسدی آئی نوکر دا ناں عباس آئی۔ محسن سئیں جݙاں اڄڑی ہے، ہک ٹائم I تاں نو بھرا کس ڳئے نے۔ Hello, hello. توں اے بھیݨ 18۔ علی بادشاہ دی شہید۔ علی بادشاہ پتراں کوں فرمایا، میݙی سہی اچ میݙیاں دھیاں کوں کوفے گھن آ۔ اکھ ڄاݨے تاں 1600 میل دی تھکی ہوئی سہی بݨائے۔ تیݙی مرضی جیویں سݨ، میݙا کم ہے نوکری۔ علی بادشاہ فرمائے، میݙی سہی اچ میݙیاں دھیاں کوفے آن۔ محسن سئیں، میݙیاں سئیݨیں کوفے دے ٻاہر آ کھڑیاں۔ محمد ٻہہ ڳئے سید مالک سید۔ خیمے لڳ ڳئے۔ حسن پیو دے کول ہے بھائی امام عباس۔ آہدے، بابا دھیاں آ ڳئیاں نی۔ بابا دھیاں آ ڳئیاں نی، توں چپ کر ڳئیں۔ دا جیویں علی دے پڳ دے پیچ کھول کے ڳل اچ آ ڳئے۔ سید آہدے، حسن ونڄ بھیݨ کوں آکھ، بابا پیا آہدے، تیݙی اجازت ہووے تاں تیݙے خیمے آواں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا۔ نوکر، نوکر، تیݙی اجازت ہووے تاں تیݙے خیمے آواں۔ سید، تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے۔ علی بادشاہ خیمے دے بوہے تے آ کھڑے۔ آواز آئی، عالیہ، اجازت ہووے تاں بابا آوے۔ بابے دی تعظیم واسطے اٹھی، میݙے امام دھی دے سر تے ہتھ رکھے۔ میݙے امام آہدے، عالیہ، مدینے توں گھن کے کوفے تک بابے کوں ݙسا، تھک تے نہ پئی؟ تھوڑی زندگی ہوئی، تھک تے نہ پئی؟ تھک تے نہ پئی؟ آہدے، بابا کیہو جیہاں ڳالھاں کریندے وے؟ غازی میݙے نال ہئی، حسن بھرا میݙے نال ہئی، حسین بھرا میݙے نال ہئی۔ بی بی پاک محمل اچ ٻہہ ڳئے۔ ڈھیر پاڑیاں بھائی کوں ممبر ݙیواں، ہݨ سفر کرݨے تاں اسیں سفر۔ علی بادشاہ محمل دی مہار خود پکڑی۔ حسن اڳوں آندے تے بابا بھیݨ دے محمل دی مہار میکوں ݙے۔ غازی اڳوں آندے تے بابا میکوں ݙے، کوفے دے لوک کے آکھسن۔ حلقے دے ماتمی جیڑھے ٻیٹھے ہو، توں چپ کر ڳئے، علی دی آواز آندی، میݙے لال اڄ پتہ لڳے، ایݙی عظمت آلی بی بی ہے، جیندے محمل دی مہار علی خود پکڑی ونڄے۔ ہائے، تہاݙا بھلا ہو، تہاݙا بھلا ہو۔ نوکر ہیں بابا۔ وطن آلا محمل کوفے دے شہر اچ آیا۔ علی بادشاہ ݙیکھ کے آہدے، عالیہ، محمل دا پردہ ہٹا، سڄے پاسے ݙیکھ، نصرانیاں دا محلہ ہے۔ وت علی دی آواز آندی، عالیہ بیٹا، محمل دا پردہ ہٹا، کھٻے پاسے ݙیکھ، مجوسیاں دا محلہ ہے۔ او ݙیرے آلیو، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے، محسن سئیں تریجھی او جی جا علی دے ہتھوں مہار ڈھہہ پئی ہے۔ دیوار نال ٹکرا مار کے روندا کھڑے، انہوں موڑی محمل اچوں آواز آئی، اماں، میݙے بابے نوں آکھ محمل ٹور، میں تھک۔ ہائے، بھلا ہووی جوانی مانے۔ علی بادشاہ دی آواز آندی، عالیہ، محمل توں پردہ ہٹا، اے کوفے دا صدر بازار آئی۔ اتھاں رش ٻہوں ہوندے، موڑی محمل اچوں آواز آئی، بابا، اے دربار بازار۔ بݨ کے آسیں؟ آہدی، بابا، میں بازار کیوں آساں؟ سید آہدے، توں ہیں بھیݨ 18 بھائیاں دی، تے محمد دا پردہ ہٹا چا، کوفے دا سردار بازار آ ڳئے ہک واری جی۔ ہاں، ڳالھ لڳݨی ہے بابا جی نے، نوکر، جوانی ماݨے نوکر۔ اڄ کوئی نہیں بازار دے وچ آمنہ دے بابے۔ ڈھیلا چا اٹھ توں لہہ آ، او بابے کوں بازار چ ٹرا۔ ایویں تیکوں عطا ہے۔ اڄ کوئی نہیں بازار دے وچ بابے کوں ٹرا۔ جی سید، نوکر، نوکر۔ محسن سئیں، محمد ٻہہ ڳئے، بی بی پھاہ کوں لہہ پئی۔ جیویں جیویں کوفے دے عورتاں نوں پتہ لڳا کہ مرشد زادی آ ڳئی، آوے نا، درخواستاں ݙیوے نا، میݙی سیݨ دی زیارت کرے۔ کوفے دیاں عورتاں دا رش ودھے۔ حسن آہدے، بابا، کوفے دیاں عورتاں آ ڳئیاں نیں۔ حلیمہ حسن ݙے کے آہدے، حسن ونڄ انہاں کوں آکھ، بابا پیا آہدے، میݙی غیرت برداشت نہیں کریندی کوئی عورت میݙے دربار اچ آوے۔ بابا محسن سئیں، مغرب تے عشاء دی نماز توں بعد عورتاں واپس ولیاں۔ میݙا امام ٹردا آیا اتھاں ہے جتھاں چراغ ہئی، میݙے امام چراغ چائے، آہدے، فضہ، میݙی عالیہ دھی گھن ڳئی ہے۔ یا علی، مصلیٰ عبادت۔